اساں شرابی، اساں آوارہ، تیݙے نکھیڑے دے بعد تھئے ہیں۔ اساں شرابی، اساں آوارہ، تیݙے نکھیڑے دے بعد تھئے ہیں۔ اساں شرابی، اساں آوارہ، تیݙے نکھیڑے دے بعد تھئے ہیں۔ اساں چوں آتی کولوں انگارہ، تیݙے نکھیڑے دے بعد۔ اساں چوں آتی کولوں انگارہ، تیݙے نکھیڑے دے بعد تھئے ہیں۔ او چاندݨی اڄ ملی ہے میکوں تے کھل کے آکھس سݨا اندھارا۔ او چاندݨی اڄ ملی ہے میکوں تے کھل کے آکھس سݨا اندھارا۔ میں اونکوں آکھے اساں اندھارا، تیݙے نکھیڑے بعد تھئے ہیں۔ یار، کیا بات ہے۔ پوری، یار، پوری تاں سݨاوے ہا غزل۔ غزل پوری تاں سݨاوے ہا۔ دوستاں دی فرمائش ہے۔ واہ واہ۔ پوری تاں سݨا یار۔ تاڑیاں مریسو یار۔ ہاں ہاں، تاڑیاں۔ اساں یار قاضی وستی توں آئے سے یار۔ مولوی منورا، تیݙی چاہت میں تیݙی۔ قاضی وستی توں آئے سے، اتنا دور۔ چاندݨی اڄ ملی ہے میکوں تے کھل کے آکھس سݨا اندھارا۔ واہ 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 واہ۔ میں اونکوں آکھے اساں اندھارا، تیݙے نکھیڑے دے بعد تھئے ہیں۔ واہ واہ۔ تیݙے نکھیڑے دا انت نکلے، بھرے بازار اچ بے ہوش ہاسے۔ تیݙے نکھیڑے دا انت نکلے، بھرے بازار اچ بے ہوش ہاسے۔ واہ واہ۔ عبرتاں دا عجب نظارہ، تیݙے نکھیڑے دے بعد تھئے۔ عبرتاں دا عجب نظارہ، تیݙے نکھیڑے دے بعد تھئے ہیں۔ واہ واہ واہ۔ تیݙے نکھیڑے توں پہلے ہاسے اساں مفکر، اساں مبلغ۔ واہ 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 واہ۔ تیݙے نکھیڑے توں پہلے ہاسے اساں مفکر، اساں مبلغ۔ اساں تاں گنگا جیہاں اشارہ۔ اساں تاں گنگا جیہاں نکھیڑے دے بعد۔ واہ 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 واہ۔ واہ۔ بھائی، ہک شعر میکوں آپ کوں غزل وچ ٻہوں چنڳا لڳدا ہے۔ واہ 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 واہ۔ تیݙے نکھیڑے دے بعد کیا تھئے، نہ کھول گزری ہوئے داستاں کوں۔ تیݙے نکھیڑے دے بعد کیا تھئے، نہ کھول گزری ہوئے داستاں کوں۔ واہ واہ۔ فقط ایہو سݨ جو بے سہارا، تیݙے نکھیڑے دے واہ واہ۔ ایہو سݨ جو بے سہارا، واہ واہ۔ شعر بݨ ڳئے۔ نکھیڑے دے بعد۔ ہائے ہائے ہائے۔ تے اڄ ہے جیڑھا تباہی دا منظر، اڳے تاں کائنا ایویں منور۔ اے اڄ ہے جیڑھا تباہی دا منظر، اڳے تاں کائنا ایویں منور۔ واہ۔ ایندا گواہ ہے وسیب سارا، نکھیڑے دے بعد تھئے۔ اساں شرابی، اساں آوارہ، تیݙے نکھیڑے دے بعد تھئے ہیں۔ واہ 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 واہ۔ کیا بات ہے، کیا بات، کیا بات۔ واہ۔ دلاں دا بھائی، ہک دفعہ تاڑی ولا سݨو۔ واہ واہ، کیا بات۔